صبح کس تے بوز مو مسجد اندر گئی رضی ان گڈ اندر تہجد پڑھنے خاطر محمد رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم گاش اس مسجد نبوی اس ان گڈ چھ ان گڈ اندر یہ تشریف نے اوگ مسجد اندر اج مسجد سینٹر اس اندر شنگت اخ صحاب ایماندار آپ شنگت مسجد اندر ان گڈ اندر پتہ علم غاب چھن پائی مبارک پہ امس صاحبس پہ نبی رحمت امس سی نندر من کرخ نیرت وائی سلسنا امس سی نندر من کرخ نیرت آئی امس سل الفاظ نیرت انا ترا یا اما کیسا ہے نابینا چھکا نعوذ باللہ کیسا ہے آما چھکا بوزد چھوینا ایوان نعوذ باللہ باسا چھوز یتنا شنگیت میں سبو تکلیف الفاظ ویت نبی رحمت زونو گستان چیتن شنگیت ہو اسمو تمیس ووت میں اہل سے تکلیف فرموحیز بایا معاف کر سا بزہیت چھم لکڈ الفاظ محفی شو مگر محمد رسول اللہ بایا معاف کر سا مے چھن پتہ انی گدس سو چھو یتن آرام فرما سانی پائی مبارک سنگ ہوتی تکلیف معاف کر سا الفاظ روئے دیمی صاحب اس گوشن دمون یہ چھو محمد رسول اللہ پانو چار دوز گچن چکس ونت آما چکس ونت نابینا چکس ونت اون چھکا وکل بودم نبی رحمتن دمون معاف کری وستو ہی میں نشن پتہ یشن تو یا رسول اللہ نکر بیادی بھی نبی چھس فرمان میں نے ہوتی تکلیف معاف کر اس دبر میں گئی غلطی معاف کریو میں وہی غلط الفاظ معاف کریو جگڑو گو واری ہسکار فرموئیس بکرے فرست منظور شیا دبر منظور شم منظور شم فرموئیس میں نے ہوتی تکلیف ہت کر چما چکریت غلط الفاظ ہت کری معاف محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سلام تس پیٹھ لقب یس رحمتن للعالمین موت سلام تس یس لقب ختم رسول سا دیکمین موت سلام تس یم بہار عالمس امنت ایمانو سلام تس باب یم فل رو افوک لطف احسانو لگر مرن اللہ علی المومنین اس باس فیہم رسولا استعینہ و نستغفرہ ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله
sallallahu alayhi wa sallam wa sharral umuri muhdasatuha ala wa kullu muhdasatin bid'ah wa kullu bid'atin dalalah wa kullu dalalatin fin nar. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال النبي صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. متفق عليه. أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وزخاب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وامر أوقاتنا. اللهم آت رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم ارحمنا وأنت خير الراحمين. اللهم احفظنا وأنت خير الحافظين. اللهم اشفنا وأنت خير الشافين. اللهم ارزقنا وأنت خير الرازقين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك إيمانا كاملا وقلبا خاشيا ولسانا ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار. اللهم اشف مرضانا ومرضى الحاضرين. اللهم اشف مرضانا ومرضى الغائبين. اللهم اشف مرضانا ومرضى السائلين واغفر لموتانا وموتى المؤمنين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. آفتاب مند چال دیشت گندے روی مبارک. آفتاب مند چال دیشت گندے روی مبارک. گٹ تابا وزملچ جمکان یہ سوئی مبارک. گٹ تابا وزملچ جمکان
گیسوئی مبارک تت گرد کر خا جان قربان تل ملیرن ارمان تت گرد کر خا جان قربان دل میں نیرن ارمان یمی غردی وچھ میتی پان تہدی پائی مبارک یمی غردی وچھ میتی پان تہدی پائی مبارک آفتاب مند جان دیشت خودے روی مبارک گوچھ یہ عزل کا ناد آسن والوات مدینہ گوسی ازنگ ناد آسن والوات مدینہ چم چشم کیشن کرب دیشن سجائے مبارک چم چشم کریشن کرب دیشن سجائے مبارک گٹ تابان وزمل چھ جمکان یہ سوئے مبارک ولوچ سجادہ مشک امبر خوب ناز نیم تہدی ولوچ سجادہ مشک امبر خوب ناز نیم تہدی وچ گلاب کچھ للنو خوش بوئی مبارک وچ گلاب کچھ للنو خوش بوئی مبارک گٹ تابان وزمل چھ جمکان گے سوئی مبارک آفتاب مند جان دیشت ہندے روئی مبارک سری تعریف اللہ خدا علیہ حسد لا شریک اسلام سالس شفادی نویلس سیری کرنویلس مشکل کشا روزی رسا پاد کرن والس زندگی عطا کرن والس زندگی پت موت دن والس مرن پتا ولین و آخرین جمع خرید حساب ہنوول رب کائنات حساب و کتاب سبدن پت نافرمان انکار کرن والن اللہ تعالی سن قرور عذاب اور نیکو کارنت فرما بردارن کرے جنت جنت جو نعمتوں سید مالا مال حضرت اللہ جل جلال خو جل شان خو ام رب کائنات سوز بے شمار استاد کائنات اسکن انسانیت اسکن انسانیت رہبری تو رہنمائی خاطر یمو پنے پنے وقت پنس پنس قومس واز پور رہنمائی کر رہبری کر یہ جو رب العالمین تورات کر نازل
موسیٰ علیہ السلام اس پر لبل رابوس انہ لا الہ الا انا فابدون تاکہ یم کرن مینی یوت عبادت نو علیہ السلام خود علیہ السلام ابراہیم علیہ السلام پن وقت پنس قومس خبردار کرن تمہ بنیادی اصول اس بنیادی اصول سمجھا خاطر رب العالمین زبور کر نازل اور توحید کی غرض خاطر عیسیٰ علیہ السلام انجیل کرن عطا اگرچہ یمن کتابن اندر تغیر و تبدیل کرنا آو مگر یہ نقط واضح کہ تمام کتابن اندر یت مسلس پر ساری خود زیادہ زور دینا آو سچو مسئلہ توحید اور سا کتاب یت ام الکتاب تش ونن کتابن ہنز موج قرآن مجید امیک اخ صورت امیک اخ آئی بلکہ اخ اخ لفظ چھو غور کرنس لائق قرآن کریمک اخ اخ نقط اخ اخ لفظ اخ اخ آیت چھو تبلیغ کرن توحید تبلیغ یل قرآن مجید اس اندر شروعات اس اندر ربن فرمو الحمدللہ رب العالمین تمام قسم کن تعریف لائق چھو حضرت اللہ جل جلالہ جل شانہ تج فرمو ربن الحمدللہ الذی خلق السماوات والارض وجعل الظلمات والنور تعریف تمس ربس یم زمین و آسمان بنائے یم انی غرد غاش کر پود تعریف لائق چھو سوی رب العالمین ثم الذین کفروا بربهم یعدلون زمین و آسمان بناون باوجود رات دو بناون باوجود کفار مشرقین چھ شریک ٹھہراون بذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ مگر کائنات اندر یہ تعلیم دن سوچ سوچ اگرچہ شرک کرن ویل شرک نشن باز ایون مگر کائنات چھ گواہ کائنات زر زر چھ گواہ کہ یم کائنات ابتدا انتہا کرن ویل چھ حضرت اللہ جل جلالہ جل شانہ نقطہ ادوار عالم لا الہ نقطہ ادوار عالم لا الہ انتہائے کار عالم لا الہ توحید حضرت اللہ جل جلالہ جل شانہ امچی تعلیم یل دت کائنات مکس اندر قبر پرست شجر پرست یمن وین واز اس واز ہیتھ آو محمد رسول اللہ مشرقین مکہ اس خدا اس مانن مگر دپن اس ود گو روزی رسا سوا گو مشکل کشا یگوز گو یاری کرن و یوگ گو اولاد دن و نصر گو شفا دن و یمن اس عقید یم پنجتن چھ سانش سفارش در دربار حضرت اللہ یہ آج سپدن یل اس پنس مسلمان بھائیس اخلاص کس بنیادس پہ خیر خی ہندس بنیادس پہ ات توحید کن دعوت دون دپن فلان درگاہ پہ براند لون سون چھ روزی بنن فلان درگاہ پہ دوش گن سون چھ شفا میلن فلان جائے چول لون سون چھ اولاد بنن یم بزرگ اشنی ہز عبادت کرن یم چھ سون سفارش کرن در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ بخاری لس کھولو سوال کر صحابو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
یم بوت وید سوا یغوس یوگ نصر یہ اس کیا ہسٹری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون کلہا اسماء الرجال صالحین من قوم نوح یم سوری جاسمت نوح علیہ السلام سنس قوم سنگر اولیاء ولی اللہ بزرگان دین تمہ وقت ایک مومن تمہ وقت ایک متقی نوح علیہ السلام سنس قوم سنگر اس یم اولیاء اللہ پت کیا گو فلما حلقو یلی یم بزرگ دنیا منز درائی وی دوست اکیز بزرگ اسناو یغوسوز بیز بزرگ اسناو سواوز بیز بزرگ اسناو نبی فرماون فلما حلقو یلی یم دنیا منز نیرن اس اوہ الشیطان الى قومهم شیطان آو پنیس روپ سندرات قوم اسکن یمن ڈوجن وقت یہیں جس ذہن سندر ترون ان امسیبو الى مجالسهم اللتی قانو یجلسون فیہا انسابا وسموها باسمائیہم یہ جنیم بزرگ بہن اس یہ جنیم بزرگ نماز پڑھن اس یہ جنیم بزرگ دنیا مزدرائی تمن جائن بنائیو استان تمن جائن بنائیو نشان تمن جائن بنائیو زیارت غاہ تمن جائن کریوک مشہور امبد غشو یمنی حاجت روائی خطر مشکل کشائی خطر یہ اس بیمار مشرق مکن مشرقان اندر مگر نبی فرماو صلی اللہ علیہ وسلم میں حکم قل تو فرمائی ہو قل انما ہوا الہ واحد اے مکہ و مشرقو مشکل کشا خاجت روا روزی رسا شفا دنوال چاکو حضرت اللہ تو مونتو یا مد مونتو و اننی بری مما تشرقو امی شرک نشو بری امی شرک نشو پا محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ کی وآلہ کی وسلم مکہ و مشرقو دو اکیس خدای اس کنسی دیوان اس دعوت اچھ یید خدا تراوی یہ چھ عجیب خط یہ خط میں پزین اس مانے قانون ساغیرہ حازا ساغیر القذاب مکہ و مشرقو قر مشہور ہے یہ چھو نوز باللہ بزور یہ چھو نوز باللہ سوکر تو جو دوگر این سنمانی جون کے آئینا لطارقو آل غدنا لشائر المجنون کیا اس طرح ہونا لات اوزا منا نصر اس طرح ہو خاپنی بڑی مابود ایم اس مجنون تو نوز باللہ پاگل سے نسوان نسبیت مگر نبی رحمت فرماو انما انا منذر توی مون دو یا مت مون دو باس توی کن خوچنا ونوال از طرف حضرت اللہ جل جلال خو جل شان خو باس توی کن تعلیم ہے یس تعلیم جس میں ذات ذوالجلال حضرت اللہ جل جلال خو جل شان خو بجستوی دعوت دیون یہ دعوت دیت اکاز کس بازر سندر ظلم اجاز کس بازر سندر کوئی صفا سے پہاڑی پیٹ کائنات کیوں لوگو مکیوں مکیوں اللہ بن سچو زبن میں دیو دولت میں دیو من سب میں دیو افسری بجستو رب سندر فہامت توی اعلان کرن خطر کامیابی دیر رب العالمین کامران کرو رب العالمین دنیا تا آخرت کرو آتا حضرت اللہ یا ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلیخو ایوہ رب سنو ایمان کمیس رب تمس رب العالمین وہ قدرے کو بھی دریاں
کی روانی بخش دیتا ہے، وہ قطرے کو بھی دریا کی روانی روانی بخش دیتا ہے، سلگتی تپتی دریا کو بھی پانی بخش دیتا ہے، سلگتی تپتی دردی کو بھی پانی بخش دیتا ہے، کسی کو کوشش پیغم سے حاصل ہو نہیں سکتا، شکستہ پاکو ایسی کام رانی بخش دیتا ہے، کائنات صاحب پیغام ہدایت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، توحید زان سوج سوج زانی زون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون ما ترکت شیئا یقربکم الی اللہ ویبعدکم عن النار الا امرتکم به وما ترکت شیئا یقربکم الی النار ویبعدکم عن اللہ الا ونهیتکم عنہ، شیخ البانی آنن بیان کر محمد رسول اللہ، کائنات سندر روزن والیو باسوخری پیغمبر تو کن سوزن تی سوری تو بیان بیان کرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تم ساری نیر گو تو منع کرت محمد رسول اللہ، یس تو جہنم نیر دور کرت جنت سواتن آئی، یہ سوری کو بیان کرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما بقی شیء یقرب من الجنة ویبعد عن النار الا وقد بین لکم، کا چیز رود نے اس تو جنت اس بات نائی ہے، یہ کیا قرن بیان محمد رسول اللہ، کا چیز رود نے یہ نش منع کروس اس تو جہنم اس بات نائی، تمیک منع کرت گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ون چھو یہ دین یہ تا محمد رسول اللہ، تو سوری چھو دین یہ دین فرمو رسول اللہ، تو سوری چھو دین کے یہ منع کرت گو محمد رسول اللہ، نچ دین سرناونی ضرورت نچ دین چھنراونی ضرورت، اوے ون شیخ عبدالقادر جیلانی علیہ رحمت دبن افلت شموس اولینا و شمسنا، افلت شموس اولینا و شمسنا، لوس آفتاب یم عمی بروت آئی نبوت کی آفتاب شریعت کی آفتاب رسالت کی آفتاب، تم سوری آفتاب مغلے تم سوری آفتاب لوس تورات یتا موسیٰ کلیم اللہ، انجیل یتا عیسیٰ روح اللہ، زبور یتا داود علیہ الصلوۃ والسلام، مگر تم آفتاب آیت لوس افدن انا افق الاولا لا تقربوا، وانسا اوسا آفتاب مہتاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت گچ برپا لوسن ون آفتاب مہتاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ون لوسن سو آفتاب یت ہیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کائنات اس انگٹ سندر کائنات اس گمرہی اندر کائنات اس تبعی ہندس دہانس پر ووتمت، یل مبوس آئی کر یت مائی رب الاول سندر محمد رسول اللہ، مائی رب الاول آج چو گوڑ نکتے اگر چو نیٹ سندر چو اختلاف
یہ نو اوسا یہ بہ ربیع الاول اوسا یہ سات ربیع الاول اوسا جد پہن علما لکھن تحقیق کرنے پت یوس نو ربیع الاول یل کائنات تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رب العالمین بیان کر لگر من اللہ علی المومنین اذ باس فیہم رسولا بتحقیق تو مومنن منت رب العالمین یمن گناہ مبوس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کائنات گمرے ہی اندر یہ تو رب فرمائی پانے وَإِنْتَانُ مِنْ قَبْلُ لَفِي دَلَالِ مُبِيل تو اندی باسد بروٹ اسم ننی گمرے ہی اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سود و سام بہیوئی و سام بشرمی و سام بن پن سو جو سیون نکاح کر لے دروازے نس وت پکن والس کن ایون پنن کوڑ زند ایون زمین سندر دفن کر لے مگر یہ کائنات من تھی سوز رب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کائنات للکور والمعودۃ سیلت بی ای ذنب قتلات پنن کورن زندگی دفن کرن والو اب دوش واتن وول یل امس کھڑا کر رب العالمین امبر پرسس گبرئی چکس خطا اوسی جو گرخ پنن مول زندگی در غور دفن امس کوڑی اوسن وراست من حص میلن یس کھٹن پوسن ایون کن مگر امس جز ریکار یل کائنات سا محمد رسول اللہ کائنات للکور لا تکرخ البنات فینی اب البنات پنن کوڑی نچ نظر وچن والو کوڑی مول چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خواتین یل پنن حقوق دیتے خواتین یل اسلام سمجھاؤ خواتین یعنی مردن سوئی سوئی دن گمرہی اندر کئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پدم دولت روئی پائی مبارکن تل خدیجہ تل کبرہ رضی اللہ تعالیٰ عنہ دبن میں چنگین ضرورت بس رضائی حضرت اللہ رضائی محمد رسول اللہ اور یہی چھ سا گرواج یہی چھ سا گرواج یمس گرواج نے یمس گرواج نے رتو تکلیف او ساسن انسن بانو سیون الگ تھون امس سوئی وسن بہن اس حرام امسن ات تیار کورمت چیز او سیون حرام مانن یس الگ ایون کمر سندر تھون یل امس ماج یل امس کوڑیا خمشیرس رتو تکلیف او ساسن مگر وقار کہ تس محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وقار دین اول محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسلم یل دخول کتاب الحیض شگوا ماج بن کوڑی تھیریا مسلم کتاب الغیظ جگوا انس بن مالک کرن بیان فرماول فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الیہود کانو اذا خازت المرد لم یواکلو خا یہودین یلی گرواجی نیس رت کس تکلیف سندر آسن یہ مجھتے میں سوج وطن میل یہ مجھتے میں سنت مت ات تیار کر مت کھون چون یہ مجھتے پن یہ چو خرام مگر یلی محمد رسول اللہ
فقال النبي اسرع كل شيء الا النكاح اگر گھر واج رتک تکلیف آسے ان سچن منگوز ان سچن مکر کے ان سچن ناپاک کے ام سنت کھیو ام سنت چیو ام سوج بجو بیو ام سوج کئو بوس کنار اکسی چیزوں چھمانا یمن دون چھن امس نزدیک جمع خطر غزن باقی جب سوری حلال قرار رسول اللہ صلی اللہ باقی سوری حلال قرار نبی رحمتن مسلم سے گواہ کتاب الغیظ کے حوال ابو ہریرہ کرن بیان فرماون مسجد اندر غالباً اعتکاف محمد رسول اللہ اعتکاف اج پہ ضرورت پالو بدلاؤ اعتکاف پلو ہیکو بدل سران ہیکو کر پلک پلوس ہیکو پریس کرو چیزوں سن اعتکاف کا فرق پی چنانچہ مسجد نبوی تو حجرن درمیان اس دیوار دور اس دائر کن آلو کرن حجرس کن یا حجر مز آلو کرن مسجد نبوی حجر مسجد سن موج ام المومنین عائشہ صدیقہ حجرس اندر اعتکاف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پلو بدلانش پہ ضرورت نبی رحمت غسل کرنا پتہ امبر فرمو عائشہ ولسا جی پلو پلو بدلائی محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ والہ وسلم فرماون بینما رسول اللہ کی فی المسجد اس مسجد اندر با رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال مسجد من کرو خجرس کنانو فقال یا عائشہ عائشہ ناولینی اصاو ولسا پلو دی پلو بدلائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سوئی موئی دپن یلم بوز نبی جم فرماون پلو دی بدلاو پلو بگئیس حارت سندر بگئیس توجب سندر فقالت انی خائزن میں دب مچرد تکلیف یا رسول اللہ کہ زمان جاہلیت سندر اس ام سے لیات کہتی چیز جو اس حرام یون ماننے مچ اعتکاف سندر پنی سردائی دپن پلو دی بدلاو پلو مگر بچس رت کس تکلیف سندر میں کور عرض فقالت انی غائزل بچس رت کس تکلیف سندر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں از بوزم یس یمن دوہن آسی یمن مقصود دوہن اندر ام سنیت بانس ات لاغن دی مانا ام سنیت تیار کرن دی غرام ام سنیت قاتیز رکن دی غرام نبی رحمت و فرموز عائشہ عائشہ ول سدی پنو بسوز اس رب کائنات یمیں خرابات ختم کرن خطر یمیں رسومات ختم کرن آو کائنات اس محمد رسول اللہ ولی جس ساس پنس خاندار اس ولی یک جا کرو یم بدات ختم کائنات اندر عائشہ چچیر تک تکلیف ان حیزت اگر لیزت فیدار چچیر تک تکلیف اتن جانن کس خدا اگر اتن سوچ پلو میں دیکھ ات کس خدا ان سچن دین ان سچ ہے تو مد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان المومن لا ینجس مومن چھن نجس آسن مومن چھن نجس شریعت و حکم چھو یہ من دون چھو تکلیف گربوز غسن حاجت خطر ہے میں سوچ کے عائشہ کرن بایا فرماون امی پت یل میں رتک تکلیف ساسن میں سوچ بوس کنار صدر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رتک اس تکلیف آسن گلاس منز تریش فرماون
محمد رسول اللہ بس تریش چون امی گلاس مز تریش چون محمد رسول اللہ مے اوس رتک تکلیف آسان بس ناٹی پھل کھون یو دور آسان یتن مے اوس آسان دندان مبارک لگن اتھی اوس پن دندان مبارک لاگن محمد رسول اللہ سینے دیکن خاون نانبی لادنا برسر میں تھاون نانبی ان کے نسخ امداس پھر کاغ مدی حکم قرآن پان باون نانبی حکم قرآن پان باون نانبی حوض کوثر مالکم کرن خدا نت حاضرن سوئی تیشاون نانبی نت حاضرن سوئی تیشاون نانبی ربی الاول پیغام یلی کائنات ساو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یلی گوڈنچ وہی آئی گاری گرا سندر یلی گوڈنچ وہی آئی بامرت آئی پنگر محمد رسول اللہ فرمو جس خدیجہ زمیلونی میں تاؤں پیٹھ گے میں چھپن پانوں کو باسن تھرس جس میں مبارک رسول اللہ ربی الاول پیغام خاندار ان کی سگزاز بازی چو خاندار اس تکلیف بازی چو خاندار اس پریشانی گریل گرواجی گچی جلاس دن پنس خاندار اس خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا کرن بیان میں چس تون زندگی آخر اشار پتا کلا واللہ لا یغری کلاہ ابدا رب سن قسم ترائین تو حضرت اللہ خدیجہ سوئی موج ون تو کیا پنی جائے بامبر تو کیا تملن تو کیا خوب آسن رب سن قسم ترائین تو رب العالمین یل ماج پرسن موج سکیاج رب سن قسم فرمابل کہتا ایخن محمد رسول اللہ دبن اندق لن تسل الرحم کیاج ساری خود زیاد سلا رحمی کرن گولوس محمد رسول اللہ ربی اللہ پیغام پنس رشتہ سوچو پنس رشتہ سوچ واتن محمد رسول اللہ و تاملن کل درمادنوس بوج تلن کمزورن تو ضعیفنوس بوج سارن محمد رسول اللہ و تقسیب المادوم و تقر ضعیف تنگ دستن اس مدد کرن مہمان اس مہمان نوزی کرن محمد رسول اللہ و تو اینو علا نوائب الحق رب زیوتی من یم تکلیف آئین یمن پیٹ صبر کرن والی محمد رسول اللہ کلا واللہ لا یغریک اللہ ابدا تو این از درائی ذات ذل جلال حضرت ابن مسلم دین حق فلاو جغان پیغام محمد چکیا وطبا جہان جسو پیغمبرا کرشن کرشن بہاری نور لکھنوی غیر مسلم شاعرہ ہندوستان روزن وول غیر مسلم شاعرہ یوہی لکھن نعت یوہی لکھن نعت دبن بچس تمہ پزرچ گواہی دن خوطر گواہی دیوان یمی پزر گواہی دین آو کائنات محمد رسول اللہ دبن میں سون ایمان کے مگر سیرت پڑھم سیرت پڑھن پت گوس کرشن بہاری نور لکھنوی
دبن سیرت پرن پت گوس بن خطر مشہور گلزار محمد کیا کہنا بازار محمد کیا کہنا ایمان کے سکے چلتے ہیں پھر دوست کا سودا ہوتا ہے دبن ات باغس کیا چھبر ات بازرس کیا چھبر یم بازر مز تمے سکھ چلن یت مہر آس لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کامیاب ہسا چھو سوئی اس فرما بردار بن محمد رسول اللہ غیر مسلم مگر سوچ بن دبن یہ ذاتی تجربہ یہ میرا اس کو دعا کے یا کہ دوا میں سوچو یا دوا ون تو تھی ون تو دعا یا دوا ون تو یہ ہسا چھ میں پانس تجربہ جو یاد نبی کو کرتا ہے بیمار وہ اچھا ہوتا ہے تمس کہین بیمار روزن اس درود خان بن محمد رسول اللہ کرشن بہار غیر مسلم مگر دپان یہ اوسمت درود خان رسول اللہ صلی اللہ الفضل ما شہیدت بہ ارادہ مے کریں پن بچہ تعریف مے کر پن گھر واجن تعریف مے کر پن رشتہ تعریف مے کر پن دوست تعریف یہ کمال کمال یل دشمن کر تعریف یہ کمال فضیلت تت ون یمس غیر مسلم کریں تعریف غیر مسلموں کر تعریف محمد رسول ساحر ونخ قزا ونخ نوز باللہ مجنون ونخ کنہ چلائخ مگر یپر پتہ عربس اندر یوت امانت دار کان چوری چھپے پنی امانت انن حوالے کرن محمد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم لقد من اللہ یہ منت ربس لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اذ بعث فیہم رسولا من انفسہم تہی مزاو تہی کن سوزن رسول رسول عام رسول نہ خاص رسول منت تھیت کیا چھ رب احسان کیا چھ رب العالمین سو واقعہ تہ بوزم مسجد اندر گئی رضی یعنی گٹ اندر تہجد پڑھنے خاطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گاش اس مسجد نبوی اس انی گٹ چھ انی گٹ اندر یل تشریف نے اوک مسجد اندر اچ مسجد سینٹر اس اندر شنگت اخ صحاب ایماندار اخ شنگت مسجد اندر انی گٹ اندر پتہ چھن علم غاب چھن پائی مبارک پیو امس صاحبس پیٹھ نبی رحمت اللہ امس سی نندر من کریخ نیرت وائی سالسنا امس سی نندر من کریخ نیرت آئی امس سل الفاظ نیرت انا ترا یا آما کیا سا ہے نابینا چھکا نعوذ باللہ کیا سا ہے آما چھکا بوزد چھوینا ایوان نعوذ باللہ باسا چھوز یتنا شنگیت میں سب و تکلیف الفاظ ویت نبی رحمت زون گستان چیتن شنگی تو اس بود امیس بود میں سے تکلی فرموحیز بایا معاف کر سا بزہی چیم لکڈ الفاظ معافی چھو مگر محمد رسول اللہ بایا معاف کر سا میں چھن پتا انی قدس سو چھو گیتن آرام فرما سانی پائی مبارک سن ہوتی تکلیف معاف کر سا الفاظ بود امیس صاحب اس گوشن دبن یہ چھو محمد رسول اللہ پانو چاہوز گچن چکس ونت آما چکس ونت نابینا چکس ونت اون چھکا وکل بودم نبی رحمتن دوبر معاف کری وز تو ہی میں نشن پتا یشن تو یا رسول اللہ نکر بیادی بی نبی چس فرمان میں نے موتی تکلیف معاف کر اس دبر میں گئی غلطی معاف کریو میں ونی غلط الفاظ معاف کریو جگڑو گو واری ہسکار فرموئے بکرے فرست منظور شیا
دوبن منظور شم منظور شم فرمویس میانی ووتی تکلیف ات کر چما چکریت غلط الفاظ ات کری مات محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سلام تس پیٹھ لقب یسے رحمتن للعالمین موت سلام تس یس لقب ختم اور رسول سا دیکمین موت سلام تس یم بہار عالمس امنک تو ایمانو سلام تس باب یم فل رو افوک لطف احسانو لگر مرن اللہ علی المومنین از باس فیہم رسولا عثمان اشارہ یوت کر پرشتے بوز بدا تم نے تھوڑا بہت عثمان ابن عاص رضی اللہ تعالی عنہ کرن بیان دبن میں ون ماج بوسی تم دو تا دی یلی امین حزا محمد رسول اللہ بتے اس نے بندا ہے نند یل تولد سب دی پن والد محمد رسول اللہ نفس امی جان یو کس دو ہوس صاحب رحیق المختوم تحقیق کرن پتن ماج ونم یوز نو ربیع الاول نو ربیع الاول پانچ سد عیسوی موسم بہار موسم بہار صبح وقت ثندروار یل پن ماج تولد سپدو محمد رسول اللہ آمین حضا بچ باب صاحب دنیا اندر درام یتیم زا محمد رسول اگو یتیم بے گو در یتیم اخن مول بے سونا جمس نہ بینت نہ بو یہ گو در یتیم نہ بین نہ بو نہ مول یہ گو تولد نبی رحمت صلی اللہ علیہ وسلم آمین اس پہ تھن مگر سوچن وجہ اولاد ربن اے کاش عبداللہ زندہ عبداللہ اگر زندہ سے ہے میون خاندار مس بچس سے گدی ہے انجا سے تھک کرن پتا سے پانس سوئی سارس نیون پکنک نیون کھلونا آسی سانن سلامی آسی دیون پڑھنا مولس تو مار چھو تمنا اولادن سوچ گندن آواز والا آمینا آمینا چمکر پنس خان مول سو فکر ان سو فکر کرن وول چھو حضرت اللہ اگر باقین خنجن بچن پنن مول کھلونا اینل یہ گندنا ول با آسمان چھو زون سوچ آمینا بگندنا ول آسمان چھو زون سوچ یہ سید کانسے گید ہوتا ہے اشار کر نبی رحمتن ہم ساس واقعی زونی گئی نزیز زونی سید گید نو ذات ذل جلال حضرتی اللہ جل جلالہ جل شانہ اولاد آسی پن سبا جان سی خونی اندر آرام دراون ایامی ناچم بر پروائی بساون خانی کاب کس ہوتا ہے مسندر خانے کا بخوتا ہم بناوین سنخون علم یجد کا یتیم انفاوا یتیم لوگ میں مول چھسن بوئی چھسن بینی چھسن علم یجد کا یتیم انفاوا یل میں یتیم لبک سہار جدمینا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بچن اس مول بنن سلامی دیول نچ پنی کی بری ہوئی ہن قسم مگچ کن کرنا کی سلام نبی رحمتو فرمو بسن مکر سے کن عزت زانن عزت پرزناون یس نبوت برون میں سلام اس یس نبوت برون میں سلام اس کر وہ ایک امی کی خردانشی کو چمکاتا ہوا آیا وہ ایک دا مانی بخشش پھول برساتا ہوا آیا زر آوائیت چھام دادا جانو زندہی بری بابو زندہی
یاو امنا نیچو شوزوم ناو کیا کورتس اکس روایت سندر چھو اندو بچس دلی پر خارا ناو بدل اچھو زبویت پر نیرن محمد رسول اللہ بیس روایت سندر چھو آمین ہندو میکور ناو امیس احمد محمد حسن چھو ناو کرمت عبد المطلبن بڑی بابل چھو ناو کرمت محمد مگر آمین ہم چھو گھڑو کرمت پانے ناو احمد گھڑنیوک ناو چھو نبی رحمتن احمد کیا زی عیسیٰ علیہ السلام اوس بشارت جسمت سورہ صف سندر آیت نمبر 6 تے پڑھیو وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ عیسیٰ علیہ السلام یلی واز پڑھ بنی اسرائیلن بچھس توہکن رب سن طرف رسول اور یس کتاب میں پڑھ نازل آئی کرن تورات بچھس امیر انجیل بچھس تورات تصدیق کرن انجیل تصدیق کرن بیچھس تو بشارت دیون و مبشرم بیچھس تو بشارت دیون بی رسول یادی من بعد اسمہ احمد میں پتی پیغمبر آخ تمس آسے ناو احمد صلی اللہ علیہ وسلم وہ عیسیٰ علیہ السلام و سلام پت شہت یا سار شہت وری گسن پتہ ان کہن پیغمبر عیسیٰ علیہ السلام و سلام ون من بعد میں پتہ اس پیغمبر یہ تمس آس ناو احمد اول چھو گھڑنیوک ناو نبی رحمتن احمد پتہ چھو دادا جان عبد المطلبن ناو کرمت محمد صلی اللہ علیہ وسلم گڑنیوک ناو طبقات طبقات القبیر اتندر چھو امام ابن سعد رضی اللہ تعالی عنہ ان ابی جعفر محمد ابن علیم قال امیرت آمینت وہی حامیرت من رسول اللہ ان تسمیہو احمد امام ابن سعد راوی دبن ابی جعفر محمد بن علی رضی اللہ تعالیٰ عنہ چھ فرماون یمن امام باقر تیس ونن یلی آمینہ سو شکم مبارک سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمناو خواب سندر حکم بجزئی ناو کرزیس احمد صلی اللہ علیہ وسلم اوہی چھ آمینہ گرنیت ناو کرن بجز احمد کیا جی خواب سندر آو ونن یوس بچ زی امس کرزو ناو احمد صلی اللہ امام ابن قیم رحمت اللہ جلاؤل افہام سندر لیخن نبی اشز زدی ناو آخ احمد بے محمد صلی اللہ علیہ وسلم خواب سندر بشارت میلن پت احمد ناو تھون دادا جان پت محمد ناو تھون صلی اللہ علیہ وسلم امی موجوب سار شاہد وری پاتھل غصو عیسیٰ علیہ السلام اوز پنس قومس ونمت میں پت یہ رسول من بعد اسمہ احمد تنسا سے ناو احمد صلی اللہ مرزوی چھوانن یس احمد بشارت جس عیسان سوچا احمد قیدی نعوذ باللہ سارن شنہتن ورین چھن کاشے کس احمد ناؤس الا محمد رسول اللہ اول چھو دادا جان ونن چھچک عجیب ناؤ ونن آمینہ چھچک عجیب ناؤ ونن نچن عزتام یہ عجیب ناؤ بوز مدی عیسان چی بشارت جسمت سارن شنہتن ورین چھن کہن پندس پانس احمد ناو ونن تمہیں دادا جان ناو یو چھن عجیب بچو بشتنا سو چھن بچو سچو عجیب یہ بچے عجیب آو سفید کمل اندر اس محمد رسول چارے مبارک پر تو اس کامل تھو دادا جانن ابل المطیبن
ییل نظر تراو اتی چھن باش تھی عجیبی یت حسانن ول و زمن الہ اسم النبی ما اسمہ و زمن الہ اسم النبی ما اسمہ اذ قال المؤذن بالخمس اشهد خدائن رلو تہند ناو پنس ناو سود یا رسول اللہ یل اذان مز پڑھن اشهد اللہ الہ الا اللہ اذان چھنا مکمل یوتام نہ اذان دن وول پڑھ واشهد ان محمد رسول اللہ اذان ونن و شکلہ من اسمہ لیجلہ پھاٹنو شک گو پھاٹنا و شکلہ من اسمہ لیجلہ پن ناو مذکر تہند ناو رب العالمین فض العرش محمود وحاذا محمد عرش وول تعریف یوت محمود گو تعریف عرش وول محمود تعریف یوت وحاذا محمد تھی چھو یسن تعریف کرل کائنات سندر زر زر لگر من اللہ علی المومنین از باس فیہم رسولا بتحقیق سوز من تورب یتکن آو سوزن کائنات سکن محمد رسول اللہ کائنات اس انی گٹ اندر کائنات گمراہی اندر امی گمراہی اندر کڑ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مگر بد قسمتی آج چھتی کرن ربی الاول سندر یت کن جائے دلیل ناز رسول اللہ اے کاش اگر سا تعلیم رکھ رہی ہے یم سو ظلم دور کر سا بہیائی دور کر سا بے شرمی دور کر یہ من زنین سوی ظلم ہوستا مثال سب دے از از ما چھو ماں سے توتی ووت مد از ما چھو ربیون اول یاد پاون کیسا ہے یہ تندر آونا محمد رسول اللہ پجمی جمع بوزتا ہے کفر اس کے بارے منہ حسن در یہ سکور چج اسلام پروون ہندی سوید کرن نکا بنگوں میں مازے کوہن جمع اور اس کے جمع چھو دے بیا خبر بوزنا ون زکری چھ بیا لڑکی یہ بھی ہندی سوچ کر نکاح ان کے درو اسلام سے تو کدی یہ چھ ہفتہ سندری زوا کا ہفتہ سندری زوا کا دبن ڈوٹ کیا ہے دبن واو کیا ہے دبن آندھی کیا ہے میں وے تیار یہ کیا ہے پیو پتھر اس دور ہے اسلام نش اس دور ہے ربی الاول کے حقیقی پیغام نش اس لگ زدات رسومات کریں دلو کرن ربی الاول کس ناوس پر میلاد کس ناوس پر یہ تک کوہر دلیل چاہتا رسول اللہ صلی اللہ ربی الاول حقیقی پیغام چھوئی اس پوچھو اس قدم چھو دور ہے میں اس چھو ربی الاول پیغام اس یاد پاون ہرو داؤ ہرو داؤ مال اس کرنیو برکت رب العالمین زراعت اس کرنیو برکت رب العالمین باغن کرنیو برکت رب العالمین مگر وہن پیٹر کو سپیر دن خطر تایا وہن پیٹر کو سپیر دن خطر تایا وہن بارن کو شدو بور دن خطر تایا یلی زکاة رکاؤ یلی اس عشر رکاؤ یلی اس رب سن حص رکاؤ یعنی اس بشر میت بہیوئی اندر رسمند رواج اندر پنن پان دمو پیش کرد اور حالات آیات بیان اس کیا چھو وچن رب کن رحمیت قومس رب الاول پیغام چھوئی اس جوڑو پنن پان با رسول اللہ صلی اللہ علیہ وسلم تفسیرت اس یس حتاو کائنات اس یت ماہی رب الاند اس محمد رسول اللہ صلی اللہ علیہ رب العالمین ونت بوز پدے عمل کنو توفیق بارک اللہ لنا فی القرآن العظیم نفعنا بالآیات